سلام زخبركم فتواتن بيسبنا الشانال كما يتصنحوا حجون أخمت المود باستفالالي زعباتات متيكم الله قدمي جنز شانال نخعبي فيديو دما أنا بخالت نخبص كم تلمود لايك شير كومنت بعبي دما سابسكرايب بمقبار جمروا أب بركة زبالة كوابيتاتي إرترا حدش ناي تخص دمسي مسمعو تفاليت الله كاب منجستي إثيوبيا نام منجستي إرترا تمالي زتلاخ دبدابي منجستي إرترا منيستر قدات وزعي ريبابليك إثيوبيا نام منيستر قدات وزعي إرترا فرازي بلو ناي فرحي دبدابي سديدو كبل كم استزاربن عاصفيت عاوز خونه ملاش كم زحابن دما تفاليت الله حالا في ستاف حيلتات مكلخال إثيوبيا نبر جنرال ساموراينس أو كل تجراي سلام أبز زرقو زلو أكلات قبو مقرمتا سو قمتي كوسد ألو كبل تعاوعت مقرابون تفليت له إثيوبيا أريان استبحاد زمناوي سرحيت راشا دوران كم زأتوت زفلت كوينو نلومي زوج حليت رمع عبي كم زحادرت نابخم خنبل الكمينا بوجن هزباوي ويان حرنت حوحتون بمنجستي إثيوبيا زساور زلو كالي زور دماوي كوينات دويبل الزبل مالأختي متحللافومون كالي ناباخوم كنبللكم زحزنايو زعبايو براتن فتواتن تخاتاتلنا اسكاب فيتس اميدرس حابيركم ناخد صنحو عيد منايو بركة زبالة كوابيتات إرترا حدش ناي تخص دمسي محدارو تفليت الله زي دمس زي كبابي قطرات زلو إرتران عب حد وسن كتماتات زلو مندراتن عبي رابشا حد فتيرو كمز حد ردما تفليت الله زي منسي ازي دما إثيوبيا أريان زتبهالة زمناوي سرحيت راشا دوران كمز اتوات زفلت خوينو نقلومي زوج حليتي زي درون زي عب عدو خالا كساب أسمرا دهساس كجبر حادير إيو نزي زفلتو سراويت شعبياون نزي درون نموداق كتكسو محدارهم كم زي تساخ علمي دما ناتنقره زركب زلو كاب منجستي إثيوبيا نام منجستي إرترا تمالي زتلاخ دبدابي منجستي إرترا منيستر قدات وزعي ريبابليكي إثيوبيا نام منيستر قدات وزعي إرترا فر زيبلو ناي فرحي دبدابي لإيخو كبل نتي زتلاخ دبدابي كم زسحاقون كم زباج أولنيو تفليت زلو بتوساخون قبر ملسي إرترا ناب إثيوبيا ملسي زتبهاو دبدابي انت أي زبالة كنسمعكم منيستر زينا إرترا نتي تمالي بمنيستر قدات وزعي إثيوبيا قبل علي إرترا زغربو كستات مسرت زيبولون زي تفبرخن حسوت كبل بتري نسيقو مهلاويو تفليت زلو أتي منيستر لومي أبزاوز أو مجلسي نتينا إثيوبيا كسي بمبزحتيو بعوديو بدحريو بزلو الدرخيت آزيو زسنبليو بمبعد أتي سقومتي أكال نايتي نزحالة فكلة عمتات قبل علي إرترا زكاير زلو فريتس ألم يكبلو وأنا مجلس تفليت الله منجستي إرترا أبزحابو ملسي كمتي أبزح حلفة زرقاقص أو حجون انتخونا نتي كنتات زيادة زقاددن ترقم نزيبلو مسححاب كازخونة تقداسنت كم زيبلو ونزقالت أكوينو وسيخون منجستي إثيوبيا قبل علي إرترا زقابر زلو تسابا أي قسقاس حادقنيا ترئيو يحز كم زل أيو حابير زلو هزي منجستي إرترا بمينيستر زينا إرترا عبيلو هيبو زلو ملاش منيستر قدات وزع إثيوبيا بتمالي علتن إرترا بميرتاوي تحساتن كالي زباوي تاوي قداتن الدحر مخصاصيو زخون زلو زمدنا كلتين هاجرات أبزي قربا أوان بعبيو أن حرفة زماز أكوينو زينا إرترا مجلس إدما أبتي زمدنا حدش وتري كسب يخل يوزبل سقاتون فاتيرو يزركب إرترا بوجن نخل إثيوبيا نزقرب كستت نايتا ناي هاجر نمسلامن نايتو زوبات صا زيادة بقشت نمتاو زعلم يبمبال نتي شخصيتا ناس يجوزلو كابزي بزحالة دما بتعمي زجرمن إذا سبمرن الزربا حوحتيو بمنجستي إثيوبيا زساور زلو كالي زور الدماوي كونات دويبل إلو حدش ملأختي كم زوجة تفليت الله زيون دحري نا إرترا منجستي ملسي ما حابيو زخون زلو أتي ملأختر ما كم زيبل هزبي تجراين مريح ود بهزبا ويانا حارنا تجراين نسلام كابزلو مزين أنا متكل واجنا خفلون انتخنا كلما فلالات بزر الربن سلام ومن قدن كفتحو كسرحنا كمحصون ثاني حمالو قد مع عمتات قبل على هزبي تجراي جينوسايد انتوج نحيل سقمتي مفتحي كخونه كم زي خلن كلما فلالات بسلاماوي بوليتيكاوي زت كفتحو كم زلو من بمأمان زي تحلل صعري كجبرو ثاني حميم دحري سممع بريتيرياون انتخنا كبار واجنا خفلون سلام زر الربن قدامنت بمهاب سممع بريتيريا كفصم بانال حبرة أفريقيا كصوعن هلو كنتات كيدون أتي سممعنت كجمجمن بترجاجامي صاوعت قريبنا إنا قبل موسيخو جاليسيوم بأنصارو دما
እቲ ብዝወደብዎም ዘዋፍርዎን ዕጡቃት 40 ሚእታዊ ሕገ መንግስታዊ ልኡላዊ መሬት ትግራይ ወሪሩ ብመሓዘ ህዝብና ኣብ ማእኸላት መዕቆቢ ክሃልቕ ዝገብር ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ንዝኣተወ ስምምዕ ብምጥሓስ ኣብ ልዕሊ ትግራይ ዝጀመረ ጀኖሳይድ ዘቐጽሉ ተግባራት ክፍጽም ጸኒሑ እዩ። መቐጸልታ እዚ ተግባር ድማ ካብቲ ዝሓለፈ ሰሙን ጀሚሩ ኣብ ልዕሊ ሰራዊትን ሰላማውን ህዝብናን ተኽሲ ብምኽፋት ብሰማይን መሬትን ብዝፈጸመ ደብዳብ ህይወት ወገናትና ስኢና ኢና። መንግስቲ ኢትዮጵያ ሕዚ ድማ መጠነ ሰፊሕ ናይ ኣጽዋርን ሰራዊትን ምንቅስቓስ ብምግባር ገዚፍ ወተደራዊ ዓቕሚ ናብ ትግራይ ብምጽጋዕ ናብ ካሊእ ዙር ደማዊ ኩናት ንምእታው ኣብ ምህንዳድ ይርከብ። ህዝቢ ትግራይን መሪሕ ውድብ ሕወሓትን እቲ ኣብ ፕሪቶርያ ዝተበጽሐ ስምምዕ ዘላቒ ምቁራጽ ተኽሲ ናብ ዘላቒ ስምምዕ ሰላም ክሰጋገር ብዘይምርብራብ ክቃለስ ጸኒሖም እዮም። ሕዚ እውን እዚ ሓደገኛ ሳዕብየን ዘለዎ ወተደራዊ ምድለዋት መንግስቲ ኢትዮጵያ ጠጠው ኢሉ ብመሰረት ስምምዕ ፕሪቶርያ ናብ ልዝብ ክእቶ እምበር ናብ ካሊእ ደማዊ ኩናት ካኣቱ ፍጹም ድሌት የብልናን ክብሎ ከም ዝገለጽ እውን ተፈሊጥ ኣሎ። ማሕበረሰብ ዓለም እቲ ህዝቢ ትግራይን ሕወሓትን ስምምዕ ፕሪቶርያ ክኽበር ዝገብር ዝነበረ ጻውዒት ጸማም እዝኒ ክህቦ ጸኒሑ እዩ። ኣብዚ ሕዚ እዋን ውድብ ሕብራት ሃገራትን ሕብረት ኣፍሪካ ኣሜሪካን ነቲ ሕዚ ዝምዕብል ዘሎ ኩነታት ተመልኪቶም ዘውፅኡ መተሓሳሰቢ ጽቡቕ ጅማረ ኮይኑ ማሕበረሰብ ዓለም ካብ መተሓሳሰቢ ዝሰገረ ጭቡጥ ምንቅስቓስ ብምግባር እቲ ብመንግስቲ ኢትዮጵያ ዝሳወር ዘሎ ካሊእ ዙር ደማዊ ኩናት ጠጠው ክብል እጃሞም ክዋፅኡን ከም ዝግባእ ከናዘኻኸረ ንፈቱ ክብሉ ሰሙናዊ መልእኽቲ ናይ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እዩ ክብሉ ተናጊሮም ኣለዉ። ይኹን ደኣ እምበር እዚ መልእኽቲ እዚ ዘውፅሉ ዘለዉ መዓልቲ እቲ ካብ ኢትዮጵያ ንኤርትራ ተላኢኹሉ ዝነበረ ደብዳቤ በጽባሒቱ ማለት እውን ሎማዓንቲ መንግስቲ ኤርትራ መልሲ ኣብ ዝሃበሉ ሰዓት እዩ። ክልቲኦም ዘለዎም ዝምድና ኣጠናኺሮም ይቕጽሉ ምህላዎም ድማ እቲ ቀንዲ መርኣያ ዝኸውን ክልቲኦም ብሓደ ዓይነት ድምፂ ሓደ ዓይነት ሰዓት ሓደ ዓይነት ዘረባ ምዝራቦም እዩ እናተባህለ እዩ ድማ ዝርከብ ዘሎ። ካሊእ ሓበሬታ ድማ ሓላፊ ስታፍ ሳሒልታት ምክልኻል ኢትዮጵያ ነበር ጀነራል ሰመራ ዩኑስ ኣብ ክልል ትግራይ ሰላም ኣብ ዝዘርጉ ዘሎ ኣካላት ግቡእ መእረምታ ስጉምቲ ክወሰድ ጸዊዑ። ኣብ ትግራይ ዘሎ ፖለቲካዊ ኣፈላላይ ብሓይሊ ንምፍታሕ ምፍታን ኣብ ልዕሊ እቲ ክልል ከቢድ ጉድኣት ከም ዝስዕብ እቶም ጀነራል ኣጠንቂቖም ካብ ምሕላፍ ብላዕሊ ጀነራል ሰመራ ኣብ መንግስታዊ ጋዜጣ ፕላስ ኣብ ዘርግሕዎ መልእኽቲ ኣብ ክልል ትግራይ ንሰላም ትኹረት ዘይመሃበ ዝርዝር እነቒፎም እኳ እንተኾኑ ሰላም በብእዋኑ ንመርጾ ነገር ኣይኮነን እንተኾነ ግን ኣብ መዓልታዊ ንጥፈታትና ክህሉ ዝግብኦ መሰረታዊ ክብርታት እዩ ዝበሉ ጀነራል ሰመራ ዩኑስ ኣብዚ እዋን እዚ ኣብ ክልል ትግራይ ብውልቂ ይኹን ብትካል መንገዲ ንሰላም ዝግበር ዘሎ ትኹረት ዘተሓሳስብ ምዃኑ ድማ ኣመልኪቶም እዮም። ልምዓትን ትምህርትን ብዘይ ሰላም ዘይሕሰብ ምዃኑ ድማ ከም ዘስመሩሉን ነዚ መሰረታዊ ክብርታት ዘዳኸሙ ኣካላት ግን ክእገዱ ከም ዘለዎም እዮም ጻውዒት ኣቕሪቦም ዘለዉ። ጀነራል ሰመራ ኣብ ፖለቲካ ትግራይ ንዘሎ ፍልልያት ብእምንጸረ ጸቢብ ጉጅላዊ ረብሓ ጥራሕ ናይ መርኣያ ዝንባለ በትሪ ነቒፉ እዩ። ኣብ ክንዲ ኣፈላላያትካ ብዘይ ምፍታሕ ብዘተ ምፍታሕ ሓይሊ ከም እንኮ መፍትሒ ምጥቃም ፍጹም ዘሎ ምግባር ጠጠው ክብል ይግባእ ኢሎም እቲ ናይ ሰላም መማረጺ ክንዲ ግዜ ይውሰድ ብቐዳምነት ክወሃቦ ከም ዘለዎ ዝገለጹ እቶም ጀነራል ብሰላም መላእ ህዝቢ ይጥቀም እቲ ካሊእ ወገን ካብ ኩናት ይጥቀም ብምባል ነቲ ናይ ረብሓ ጎንፂ እንተመላኽቱ ጀነራል ሰመራ ኣብ ልዕሊቶም ንሰላም ዝዕንቅፉ ሰባት መእረምታዊ ስጉምቲ ክወስዱ እኳ እንተጸውዐ እቲ ስጉምቲ ኣብ ልዕሊ መን ክኸውን ከም ዘለዎን እንታይ ዓይነት ስጉምቲ ክኸውን ከም ዘለዎም ግን ኣነፂሮ ኣይገለጾን። ይኹን እምበር ኣብ ጀነራል ዝሃቦ ርእይቶ ብኽልተ መሰረታዊ ምኽንያታት ከም ወሳኒ ይቑጸር እዩ። እቲ ሓደ ምክፍፋል ኣመራርሓ ኣብ መንጎ ግዜያዊ ምምሕዳር ትግራይን ኣመራርሓ ሕወሓት ዝተፈጠረ ምፍልላይ ስዒቡ እቲ ጀነራል መእረምታ ስጉምቲ ክውሰድ ዘቕረቦ ጻውዒት ሓደ ወገን ኣብ ልዕሊ እቲ ካሊእ ወገን ስጉምቲ ክወስድ ዝተባባዕ ኮይኑ ካሪእ ይኽእል እዩ ድማ ኢሎም። ወተደራዊ ፖለቲካዊ ጽልዋ ጀነራል ሰመራ ኣብ ወተደራዊ ዘባውን ፖለቲካውን ዘለው ታሪኻዊ ጽልዋ ኣብ ግምት ብምእታው ምእትእታው ኣብ ትግራይ ዘሎ ሚዛን ሓይሊ ናብ ሓደ ሸነኽ ክእተው ይኽእል እዩ ዝብል ድማ ስክፍታ እዩ ኢሎም። ርእይቶ ጀነራል ሰመራ ዩኑስ ኣብ ክልል ትግራይ ልዑል ፖለቲካዊ ወጥረን ስጋኣትን ኩናትን ዘጉልህ እዩ መእረምታ ስጉምቲ ክውሰድ ዘቕረበ ጻውዒት ድማ ነቲ ኣብ መንጎ መራሕቲ እቲ ዞባ ዘሎ ግጭት ናብ ሓደ ደረጃ ክደፍእ ከም ዝኽእልን ተዓዘብቲ እውን ይገልጹ ኣለዉ። ካብዚ ብምቕጻል እውን ብጣዕሚ ብርክት ዝበሉ ነገራት ኣብ ትግራይ እናተሰርሑ ድማ ይርከቡ ኣለዉ።
ማለትውን ኣመራርሓ ምሳና እንተዚ ኮይንኩም እናበልካ ካብ ሓላፍነት ምልቃቕን ሓደ ኣክቲቪስታት ምእሳርን ዝተፈላለዩ ብርክት ዝበሉ ተጋደልቲ በብብርኮ ኣመራርሓ ዘለው ምስ ሓራ መሬት ወይም ድማ ምስ ካሊእ ሓይሊ ተራኸቡ ኢኹም እናበልካ ካብ ሓላፍነቶም ምልቃቕን ምእሳርን ምጭዋይን ዓብዪ ስራሕ ተገይሩ ተወሲዱላ ኣብ ትግራይ ካብዚ ብምብጋስ ድማ ጀነራል ሰሞራ ዩኑስ ዘሕለፍዎ መልእኽቲ ኩሉ ቅቡል እዩ ክብል ድማ ሓደ ከም ዝገለጽ እዩ እናተነገረ ዝርከብ ዘሎ ኢትዮጵያ ሰራዊታ ናብ ደንበር ትግራይን ኤርትራን ተጽግዕ ከም ምህላዋ ብዝሓለፈ ንኤርትራ ዓብዪ ስጋት ኮይኑ ከም ዘሎን እቲ ናይ ሎማዓንቲ መልሲ ድማ ካብዚ እንተዘይተ ኣወጢኹም ህዝቢ ኤርትራ ንህዝቢ ኢትዮጵያ ዘይኮነስ ንህዝቢ ኤርትራ ኮርር የሉ ንዝመጽእ ሓይሊ እንታይ ክገብር ከም ዘለዎን እንታይ ከም ዝገብርን ይፈልጥ እዩ ካብዚ ብዝበለጸ ግን ካሊእ ንህቦ መልሲ የለን ከም ዝበለውን ብተወሳኺ ዝመለሶ መልሲ እዩ ባርከስ ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ንሎሚ ዝበልናዮም ዛዕባታት እዞም ክትሰምዑም ፀናሕኹም ይመስሉ ነይሮም እስካብ መወዳእታ ሓቢርኩምና ብምጽናሕኹም እንዳመስገንኩ ቅድሚ ምውፃኹም ግን እዚ ቻናል ንኸዓቢ እዚ ቪድዮ ድማ ናብ ካልኦት ንኽበጽሕ ላይክ ሼር ኮመንት ብዓብዪ ድማ ሳብስክራይብ ከይገበርኩም ከይትወፁ